مهربانلیق گؤرمه‌ییب بیر مخلوقادان کوسموشم. گونده یوز آل ائیله‌ین قلبی قارادان کوسموشم. شأنینه دئدیم شیرین سؤز، بیر شئی اوندان دادمادیم. بو سببدن آغزی شکر دلربادان کوسموشم. بیر قدح می ایسته‌دیم، سیندیردی کؤنلوم شیشه‌سین. داش باغیرلی ساقی صاحب جفادان کوسموشم. چون اومان یئردن کوسرلر، بیر مثلدیر خلق آرا. کوسدویوم بیجا دگیلدیر، آشنادان کوسموشم. گؤردوم اول کی، بناسین یارلیق ائتمک دئییل. واقفا، اصلی بودور، من بو بنادان کوسموشم. سسلندیرن ماهرخ افرا.